جانشي يار وٺ هن کي يقين ڪو ٿو اچي تو وٽ ڪا ڇوري ٻڌائينس وٺ ٻڌائينس. هلو اڙي هڪڙي نه پوري پنج پنج ڇوريون ۽ پنجن کي بابا پيسا چورائي آئي فون وٺي ڏنو اٿم. بس بس الائي جوانيا پٽ الائي. آهي ڪير؟ تنهنجو پيء. چاچا هاڻي يقين آهي؟ علي هڪڙي ڳالهه ٻڌايان؟ ٻڌاء. ناراض ته ڪونه ٿيندين نه؟ ڪونه ٿيندس. ايترو ڪارو ڇو آهين؟ مان هڪڙي ڳالهه ٻڌايان؟ نه بابا. هڪڙي. اڙي ڪونه. خان صاحب هيل آمريڪا تون نه وڃ اسان ٻئي وڃون ٿا پنڻ پئسا گهڻا کپني. 36,000 ارب رپيا. خان صاحب هي ته اسان جي ٻنهين جي سڄي زندگي پنڻ ۾ گذري ويندي ايڏا پئسا ڇا ڪندين. ابي هماري پاس پيسا نهي هي ملڪ چلاني ڪي ليي. روشن ھزار جي نوٽ جي نمبر کي ڊائل ڪري رھيو ھيو. اڙي روشن ھي ڇا ڪري رھيو آھين؟ هي يار قائد اعظم ۾ نمبر ملائي رهيو آهيان چوانس ٿو عمران ته اسان کي هتي ڀڙوو ڪري ڇڏيو آهي. ڪهڙي ڳالهه تي ڪاوڙيا آهيو، ڇا تي آخر وڙهيا آهيو. ڳالهه آ اها اسان کي اهو خيرات تي سڏ آياسين مون کي توکي اسان هتان يارهين ۾ وٺي آياسين سڄيون ٻوٽيون تون کائي وئين ڪجهه بچائي سهين اسان جي لاء. وڏيرا زوهيب زنده باد وڏيرا زوهيب زنده باد. ٻه رئيس بابا ٻه. ها بابا تسان ڪهڙيان تڪليف آن؟ رئيس اسان ڏو تڪليف آهن بابا. ڪهڙيان بابا؟ هڪڙي اها ته اسان ڏي ڳوٺ چي اسپتال ڪونهي. هڪ منٽ. هلو. ها بابا پنجين ڏينهن چنان تي ڳوٺ ڏي اسپتال ٺاهه وڃي. ها بابا ٻي ٻڌا. ٻي اها ته اسان ڏي ڳوٺ چ سگنل آندا ٿنڀا ئي ڪونهي ته تائين فون ڪيئن ڪتي؟ اسان جي اوطاق ۾ رڳو قرضي ايندا آهن. ڳوٺ جو وڏيرو وري سڙندو آ ته شورا وڏي رهائي ڪري ويا آهن. اڙي سر کڻي ڪاڏي ٿو وڃين؟ يار گهر کپائڻو آ، انهن جو سيمپل ڏيکارڻ وڃان ٿو. اللهم ترت طاهرين گوشت باڪرين ڪڪڙن الذين حلب الگدام ڪلها و شيرا و افراطين من الگه و اوت الخندم والفالوده و دال الحرام في الميوات صوفا و ڪيلا لا اله. هم ڪسي دوسري ڪي امانت هي. نهين تم صرف ميري هو اور ڪسي ڪي نهين هو سڪتي هم دونون ڪي بيچ اگر ڪوئي آيا تو سمجهو وه مر گيا. ڪيون هنس رهي هو ڀائي. مين نهين بتائون گا. گوگل مون کي اهو ٻڌاء مون کي نوڪري ڪڏهن ملندي؟ اڙي واهه ته پٽيا ڇورو گوگل جو ته مٿو ئي کائي ويو ڇڙو گوگل ڇڙو گوگل ڇڙو گوگل. ٻاهر وڃون ٿا ته پوليس جي لٺ آ.